بسم الله الرحمن الرحيم. ایک ہندو حضرت علامہ مولانا محمد شریف نوری قصوری نوری انہوں نے ایک کتاب لکھی ہے بارہ تقریریں او دے وچ لکھتے نے یار میرا ان چھڑ دے توجہ نہ کرے آپ لکھتے ہیں کہ بارہ تقریریں آپ نے لکھی کتاب او دے وچ لکھا کہ ایک ہندو جا کے مسلمان تے کٹھے ہو گئے جا کے کہندے نے بابا جی ایک ساڈے تے کوئی چیز نہیں لکھ دے کوئی شیر لکھ دے انہوں نے کہا میں ہندو تسی مسلے اے کہڑے پاسے ٹر پئے ہو انہوں نے کہا بابا جی لکھ دیو تسی انہوں نے لکھا جس نام نو لگدا ہے راہ رام دا سبحان اللہ آہا واہ جی واہ دیکھو ذرا انہوں نے رام لکھا تے کہندا واہ واہ اے آدھے تن پر ہونا ہی ہے صحت پاس نہ سمجھنا انہوں نے کہا جس نام لگتا ہے راہ رام دا وہ نام سونا پیارا ہے انہوں نے کہا بابا جی آ کے لکھ دیتا جی انہوں نے کہا یار گل یہ وے میں تہاڈے نبی دا نام اس کر کے نہیں لکھتا کہ جیڑا او دا نام لیندا نا او اودا ہی ہو جاندا تے دوسرے پاسے جا کے ویکھ لینا انہوں نے جا کے ان کے کھولیا نا تو انہوں نے کہا جاؤ جو لکھا وہ جا کے پڑھو انہوں نے جا کے جو دیکھا نا انہیں جسے نام خاصا پڑھ رہے سن انہوں نے کی لکھا جس نام نو لگتی دو میم جس نام نو لگتی دو میم نام محمد پیارا چلدیا چلدیا دنیا نات ہو گئی ایک دن سارے جانے کٹھے ہو گئے انہیں کیا بابا دلو رام کتنے گل کر رہے ہیں انہیں کیا دسو کی گل کرنی ہے انہیں کیا بابا جی اسی تانو صرف یہ کہنے واسطے آئے ہاں بابا تو اسی نات لکھ دیتی ہے جس نام نو لگ دیا دو میم نام محمد پیارا کام آیا بڑا دوری کام انہیں کیا دسو کام کی لین واسطے آئے ہو انہیں کیا بابا جی کام یہ آئے تھی مسلمان سبحان اللہ ویکھا جی نا مسلم پھر تھی وہ گل کر دیتی جو تھی کر دیں گے انہیں کیا بابا جی گل دے وے کہ ایڈا سونا لکھ کے دو میما آیا ہو سدکے جانا دو میما لکھ کے تو لوگ تمہیں ساڈے سامنے ساڑ دین
اے ساڈے کول برداشت نہیں تے بابا جی تسی مسلمان ہو جاؤ انہیں کھونڈی پھڑ کے نہ تے نات خاواں نوں کٹنا شروع کیتا کٹ کے نہ جس کڈیا نہ باہر تے پچھو پتہ نہیں تیری کی خیال ہے گل سنو میری نات خاں آ گئے ہاتھ جڑ گئے جی بابا جی انہیں کہ یار میں مسلمان ہو جانا پر میری ایک شرط ہے ان کا شرط کی ہے ان کا شرط یہ ہی ہے کہ تاڈا محمد آ جائے مینو آپ کلمہ پڑھا جائے میں مسلمان ہو جاؤں صدقے جاوا آپ کیا کہ چلے گئے وقت گزر لا گیا وقت گزر لا گیا بابے دا نظارا وقت آ گیا آپ اپنی انج کر کے ویلی دے انج کر کے بیٹھے نے اپنی بیٹھک دے وچ بیٹھے ہوئے نے سارے پار ہندو بھی اکٹھے نے بڑی منت ہندو بھی بیٹھے نے مسلمان بھی بیٹھے نے عیسائی بھی بیٹھے نے سکھ بھی بیٹھے ہوئے نے منت بڑی بڑا نا ہے کہن لگے بابا جی دا آخری وقت ہے آپ نے اپنی نواسی نو آواز ماری آکھیا شکنتلا ذرا میری گل تے سن جا شکنتلا اندر آئی آپ نے کیا پت پانی لے کے ذرا میری بیٹھک نو صاف کر دے اونے بیٹھک نو صاف کر دیتا کہن لگی پت دروازہ بند کر دے دروازہ بند کر دیتا تے کہندی نے لے پت میری ہے میری ہے بیٹھی ہے میری ہے دوتری ہے میرے نال کو لا الہ الا شکنتلا کی کہندی ہے میرا نام تے شکنتلا اے تو مینوں فاطمہ دے کہنا کہن لگا ہالے گل کیتی سی حضور آ گئے انہیں کہا شکنتلا نہیں کہنا ادا نام فاطمہ رکھ دیتا اے جس نے فاطمہ رکھ دیتا اندر آ گیا میرے حضور نے کلمہ پڑھایا مسلمان کیتا آپ نے آخیا فاطمہ دروازہ کھول دے فاطمہ دروازہ میری گل سن لو میں صرف چند گھڑیاں تے کول ہاں تے گل کر سن لا میری گل آپ لکھتے نے بارہ تقریر وچ یوں تو میری تقریر قابل تحریر نہیں میں ہندو قاتل شفیر نہیں کھل گئے جنت کے در آباد میں خانے ہوئے کروٹیں کوثر ملی لبرے پیمانے ہوئے بار دلو تیرا کیسا مقدر نگلا گنگا سے پسلا نبے کو لبے کوثر نکلا آئے آئے یوں تو میری تقریر قابل تحریر میں ہندو قاتل شبیر آپ نے آخیا بابے دلو رام نے مولانا نوری کسوری صاحب دیکھتے ہیں کہنے لگے نے انہیں آخیا بابا لڑنا نہیں اعلان کر دینا لوگوں نو کہ لڑنا نہیں ہندوؤں نو کہنا اینو ساڑ لینا اینو اگ لا لینا آخ
کیا سکھاں نوں لڑنا نہیں عیسائیاں نوں لڑنا نہیں اینا ہندواں نوں لے جا میرا مسلمان نوں لا لا پڑھوا لیو اینا نال لڑنا نہیں اینا نوں پیرا بابے نوں لے جانا انہاں نے ان نوں ہاتھ آ کے اونوں پھڑ کے لے گئے جس نے جا کے اوتھے رکھیا مڑی دے تے رکھیا اینا نوں کہنا اگ وی لا لینا اینا نوں کہنا مٹی دا تیل وی سٹ لینا انہاں نے بابے نوں لٹا کے مٹی دا تیل وی سٹ دتا اوتے سرسوں دا تیل وی سٹ دتا سارا کچھ سٹ کے کو سبحان اللہ سارا کچھ سٹ کے کہنے لگے اگ لا دینا جے اگ لگ گئی تے سمجھ لینا میں ہندو ہاں جے اگ نہ لگ گئی تے سمجھ لینا حضور آئے سن میں کلمہ پڑھا کے ٹر گیا سبحان اللہ جس نے آپ نے بتایا انہوں نے دیسی کے اوری سٹے ہندو نے سارے کچھ ان کے سٹ لیا اگ لاؤ اگ لگئی نا اگے مسلمان کہنے لگے اگ کی لگے اے دیکھو میرے کو پرچی کہنے لگے اے دیکھو بابے دا کی لکھیا ہے انہوں نے آخ دو نے کی لکھیا انہیں کیا لکھا ہے جس نام لگ